السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. ایک ایسا عش بکنے اے میرے دوستاں ایک قصہ ایک صحابیہ گے صحابہ کیا گوشنتے صحابہ ہمایا کہ میں نبی صلی اللہ علیہ وسلم کو ملاقات کتے کہ ایمان آرتے گے آئی سرا و ایمان حالتا وفات کتے گے آئی صحابی گوشک بھی مردینہ صحابی گوشک بھی جنینہ صحابیہ ہنچوش مزانے ای جنین آدم من دوستان صحابیہ بیتے نبی صلی اللہ علیہ وسلم اسی نام بیتے رمیصہ بنت ملحان ام سلیم گوشنتے معروف بھی تاریخ کتابہ ام سلیم گوشنتے نبی صلی اللہ علیہ وسلم من دوستان وحدی کے پیغمبری رسید تے گوڑا مدینہ مردم باز وحدی کے مکہ ہمشی قائن تے نبی صلی اللہ علیہ وسلم دعوت قبول کنا روانتے مدینہ مردمان دعوت دیں گوڑا مدینہ لہتے مردم دین اسلام قبول کنن تے ای جنین من دوستان رمیصہ بنت ملحان ای دعوت قبول کا وحدی کے زان چوشین دین اتکا اللہ چوشین پیغمبری دیم داتا دین قبول کو مرد کافری بھی نامتے مالک بن النضر اسلام قبول نہ کا گوڑا نبی صلی اللہ علیہ وسلم وحدی کے ہجرے ٹیم بیتیں در کہتے کہ مرو مدینہ گوڑا ای مردین ہوتی جنین وستے گشتے ہوتی جنین چوکانی بیائی ما در کہیں مدینہ چی ما نلوٹا ای دینہ قبول بکنا ای پیغمبر دا پیدا کی برنے در کہیں مدینہ چی رویں شام منی دوستان پیسر سوریہ لبنان فلسطین اردن سے شام گشک بیتا گشتے ما رویں ادا جنین نمن نیتے اولی چیز بچارہ میں مات گوھارا وحدی کے جنین دین حق کے پیغام رستا قبول لکو نہ گوشتے انہ منی مرد کافری منی مرد نماز نکا منچ تو بکنا ما ہنچو گو اگر تی مرد تی پیت تی برات ترہ گناہ سوجہ دیں آئین ابرا مگر اے جنین آدم آگو وہ تی مرد وستا رمیصہ گوشتے من نیاں گو تا روے برو بچارے وہ تی مردہ نظیر گئیں گوشتے موتی دینہ یلو نکنا ترہ روگی تو برو تو اجازت ہے اے مردین در کہتے روتے شامہ مودہ ہلاک بیتے کشک بیتے اگر میرتے ہمودہ شامہ نبی صلی اللہ علیہ وسلم وحدی کے مدینہ کے تحفہ دینتے مردم لہتی وراک کاری دنتے لہتی گوشتے بیا میں لوگا بینین درو مردم ہر چیز کے کر رہے ہستے تحفہ دیں ای جنین آدم چی دنتے اسی دوستی ہے بچارے دین وستا ای وتی چھوکا کاریتے انس بن مالک گوشتے یا رسول اللہ انس بن مالک ادا 9 سال بھی گوشتے یا رسول اللہ منا دگی چیزیں نیستے من طرح بھی دیا اے منی چھوک تے نو کرے تے خدمت آکاں بلے تے کر رہے ہیں سبحان اللہ منی دوستا 9 سال چھوک کی گونڈوئے دائی گئن تے کہ رسول اللہ خدمت آبکاں گوشتے منی تحفہ ہمشے و انس بن مالک من دوستا گوڑا معروف صحابی 10 سالہ گوشتے ما رسول اللہ خدمت کتا گوشتے رسول اللہ اخلاق ہنچو بیتگا یک روچی منا نگوشتے کہ تو پلان کار چیا کتا اگر پلان کار چیا نہ کتا منی دوستا ای جنین کسان بیتے و معروفیں دھانائی جنینی بھی وشنتی شرنگی جنینی بیتے وہ قومتوں کا گوڑا اسی ابر وسطہ کہتے ہیں ابو طلحہ کہ مسانگی کنا ترہ ابو طلحہ منی دوستا ہوتی قومتوں کا یک سرداری بیتا ایک معروفی مردمی بیتا تاجری سکی مالداری بیتا و ابو طلحہ بھی دنگا ادا کافری کہتے ہیں ہمشی ہوتے ابران کاریتے رمیصہ وسطہ گوشتے من لوٹن تر سانگ بکنا ای جنین پرمانی گوشتے تھی ڈولے مردینا کاس واپس نکا تو معروفی مردینی ہے تھی ڈولے نا تو ہر چلوگی ہے بروے ترکس واپس نکا بلے تو کافری ہے من مسلمانی ہے من ترہ ای چیزا قبول کت نکنا ای ٹیمہ منی دوستان دنگا حرام نبیتا کہ کافر مسلمانی جنین سانگ کت نکا دنگا حرام نہیں بلے بچاری جنینہ گوشتے ماں ای چیزا نمنا وش نبی تو کافری ہے من مسلمانی ہے من ترہ سانگ کت نکنا اسی باوجود منی دوستان ای جنین دعوت دنتے ابو طلحہ اس نے گوشتے تو چیئے عبادت کنے بوتانی گوشتے تو وہ دانائی مردم یہ ای بوتان کہ تو عبادتاں کنے ای پلان غلام رو درچکا چی بورریتے کا تراشیتے شما دیما ای رشکن شانی عبادت کنے شما تی اکل ہمیشہ ابو طلحہ تو مزنی دانائی مردم یہ بچارے منی دوستان جنین آدم چیڑولا دعوت دے گئیں ایو ہوتی دین قبول نہ کو انہ دعوت دے گئیں بھی دین وسطہ ابو طلحہ وسطہ گوشتے تو اسلام بیار من ترہ قبول کنا من تی کر رہا جہاز مال ہچ نہ لوٹا
سبحان الله. گوش بدار من مات گوهارا گوشت ابو طلحه واستمت كرم مال ودولة هيك نلوتن تو اسلام قبول بك متر قبول لكنا کہ تو من مرد بے متر سانگ کنا گڑا منی دوستا ابو طلحه اسلام قبول کنتے سانگ کنتے جنینا گوش بدار انت میں مات گوهار ابو طلحہ منی دوستا ہنچے مسلمانی رندہ ہنچے صحابی بیتے نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے ابو طلحہ آواز میدان جنگا 6000 جنگولا منا دوستے رہیں اسی سبب کھایا کہ مسلمان بیت ہمیں جنینا گوڑے اسی ثواب درستے ہمیں جنین ہے ہر چعملی کنتے نیکین درو ہمیں جنینا رسنتے ہیں یہ سبب یہ جنین کہ مسلمان بھی ابو طلحہ منی دوستے ابو طلحہ چا رمیسا چوکی بیتے نامی کننتے ابو عمیر چو کمو جوڑ بیتے مدام ایک مرگی بھی گونی بھی کسانی لیب کنگو مئی ہمیں مرگ میریتے گوڑا نبی صلی اللہ علیہ وسلم گوزیتے چو بری بری مزاق کا ہمیں گونڈوئے گوما گوشتے یا ابا عمیر ما فعل النغیر ابو عمیر مگو ہمیں گونڈوئے نامی نغیر ہمیں مرگ نامی گوشتے ہاں ابو عمیر تی مرگ کجا بھی چی کو رسول اللہ مدام مزاق کتا ہمیں گونڈوئے گوما ایک گھنٹے میں دوستاں بیمار بھی سک بیمار بیتے ابو طلحہ روچی درکت چو کاری بیتے ڈننا لوگا چی اے وفات کن گھنٹو وحدی کہ وفات کن جنینی مردمی لوگ تو کبھی شور کنا جنین گروانتے رمیسا فرمائنیتے ہمیں گھنٹو مات گشتے دا کس مگری اگر شمار گروگی بروتی لوگا بھی گرے ہوئے او ابو طلحہ بھی کس آل ندنتی دا کہ من نگوشانی گشتے شمار کارنی ابو طلحہ من گوشا من حالی دیں کہ چوکی وفات بیتا خیال بکن میں دوستاں جنین چوکی وفات بیتا اندے اچھی جنین ہستے اگر تو لوگا چی بڑے بڑے ڈوٹیا چی جاگے پیدا کے نا چوکی بلکہ کم وقفتا چانکوری چیزیں لگتی کی طرح دل ترک کے کن ہاں نا اگر وابا تو واب ہنچو کم کو تھی دل بند بھی ای جنین میں دوستاں گوش بدار چی کھتی ابو طلحہ ورگی گراست لوگا کھنوری کو شام وستا وطارا سنبہینتی نشت چوکائی چادری پھردا لوگ کونڈا ایر کو ابو طلحہ چو پتر تو زانے مردین ڈرنا چی پتریتے ہیں چوکی کسی وشنے چوکے جوستا کا گوشتے میں چوک چطور رہے گوشتے تھی چوک ہنی باز آرامی چا آرامی ہیچ نہ گوشی سائی درد کا گوشتے تھی چوک آرامی باز چوک کے نیم کا مارو ویلے پہت گوشتے شہر رمضان چوک منی وابی آرامی شامی داں اتی مردینا گوش بدارا میں مات گوھار شام دنتے اتی مردینا اوش مزانے ہنچو مگو سنبہتگا ہر چی کے مردین جنینانی درمیانی بھی ہم بستری بھی دوینانی درمیانا وحدی کہ ابو طلحہ آرام بھی شامی کو درست چیز برابر بیتا نیشتا گوشتے ابو طلحہ من تر جوستی کنا گوشتے بگو گوشتے اگر مردمی دیکھے ایک مردمی امانتی بدن پزا چیزی وقت رند ہمیں مرد بیتے ہوتے امانت لوٹی گوڑا آئی واسطہ جائز ہیں امانتیں واپس مکا گوشتے اننا جائز نہیں بائدیں امانتیں واپس بدن گوشتے گوڑا تی چوک تی کر امانتی بیتا اللہ ہوتی امانت زورتا تو صبر بکا سبحان اللہ خیال بکنے منی دوستا چی ڈولیں جنین بیتا گا منی مات گوھارا ایشو میں ڈولیں بھی جنین بیتا گا شانی دل بھی ہمیں ڈولیں دل بیتا گا ای دیگے جاگے چینیت کے گا ای ملائکت پرشتہ نہ بیتا گا شانی دل بھی ہنچی دل بیتا گا ایشان ہوتی چوک بھی ہمیں ڈولا دوست بیتا گا گوشتے اللہ ہوتی امانت زورتا صبر بکا گوڑا ابو طلحہ بھی صحابیہ گوشتے ترا من نیلا کہ تو مناچی گیش بے من بھی صبر ہے من بھی راضی گا ہمیں ڈولا بیتا گا میری دوستا گوشتے گوڑا پادا موتی چوکا غسل دیں نبی صلی اللہ علیہ وسلم فجر نماز رند بلے جنازہ ایدن دفن کنے منی دوستان پاد کہیں تے مردین جنین بین تے غسل دیں تے چوکا خیال بکنے جنین آدمی تے چوکا غسل دیں گئیں صبر کتا ایمان ہستے اللہ قضاء و قدر سرا اللہ تقدیر سرا پورا کنتے غسل دیں تے جنین مردین چوکا و نبی صلی اللہ علیہ وسلم فجر نماز وانی چوکا جنازہ دیں دفن کنتے گوڑا ابو طلحہ گوشیتے کیسا یا رسول اللہ گوشتے یا رسول اللہ بیا منترہ گوشا منی جنین چھی کتا منا گو بلے چھ ڈولا من حالی داتا گوڑا یہ کیسا ہے گوشی کہ دوشی من جنین ای ڈولا کتا
نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے اللہ شمع دوشگی شپا مبارکی شپی بکا منی دوستان اللہ سبحانہ وتعالی ہمیشہ پہ وجہ ای جنینا ای مردین ابو طلحہ چوکی دنتی نام بیتے عبداللہ کننتی نامی ہمیں عبداللہ منی دوستان 10 مردین چوک بیتے درو حافظ قرآن با خیال بکنے صبر کتے اللہ تبارک و تعالی وستا النبی صلی اللہ علیہ وسلم برکت دعائے برکتا اللہ ایشان نماسک دا 10 نماسک مردین چوک درو حافظ قرآن بیتا مالوٹے میں مات گوہارن چے ہمیں جنینا چوتی مثالاں بزیراں مالوٹا میں مات گوہار وتی اخلاقاں وتی عادتاں وتی صبراں وتی درستیں چیزاں ہمیں جنینا چی بزیراں پہلمانی جنینا چی مزیر تے میں مات گوہاراں گانا والے چی مزیر تے میں مات گوہاراں مالوٹی شمارا شما میں وستا ہنچی مثال بے مالوٹی شما میں وستا ہنچی مردین چوک بکشے کہ مثال بے بنتی تاریخ وستا کہ خدمت بکننتی وتی دین اسلام ہے وتی استمنی مات گوہارا تاریخی ایر بکنے تاکہ بعد اگر شما نام گرگ بیت شری سر شما نام گرگ بھی بیتے